برگر آرڈر کیتے سے تاں۔ اچھا جی، اس ٹائم بھائی جی کتھے جسو؟ کیا کیا چیزاں آنیاں یا ٹٹھا آں، اتھا آڑکی لگی ہے۔ دو کتے اساں رکھے، اک اے آ، اک تاں شب قدر کرنا پیا۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ تساں اے دسنے کہ ٹائم اس ٹائم 3 ہوئی چکے اور شام نا ٹائم آ، تا ویڈیو نا میں آغاز کرنے آں کہ کل وی ویڈیو کونی سی لائی، کافی بھیناں بھرا انتظار کرنے سے، ویڈیو کونی آئی ہے۔ تو انشاءاللہ اج ویڈیو تساں ملی جاسی۔ موسم نی گل کیتی جا، موسم کافی چینج ہوئی چکیا، ہن گرمی ہوئی وی ہے اور اگے میں دھپا کھلی سٹارٹ کرنا ہونا سا ویڈیو نا، ہن چھاواں کھلی تا سٹارٹ کرنا پئی گیا کہ دھپا جانا تے گرمی لگنی ہے۔ اور اس کے بعد تساں دسنے آں، اساں چلساں سنڈل، خط وی کافی زیادہ بدھی چکیا ہے اور ٹائم ملنا کونی خط کرانے نا۔ تاں میں اج چلنے آں خط وی کرانے آں، نالے کرانے آں کوئی ایسا کم اس تے وی، نال او وی کرنے آں۔ نال اج میں چلساں دکان وی کھولساں، جس ویلے یوٹیوب شروع کیتا، لاسٹ ٹائم کوئی کھولی سی، تقریباً 7-8 مہینے ہوئی گئے دکان کھولیاں، بلکہ زیادہ ہوئی گئے می۔ اس کے بعد دکان بند ہی پکی، تے دکان اس ویلے جیاں کھولی ہے کونی ہے۔ کوئی پتہ نہیں دکاناں نی کیا حالت ہوئی وی ہوسی، کیونکہ تساں پتہ جیڑی چیز اگر بعد لا ہوئی جائے نا، اس نی بہت بری حالت ہو جائے۔ ٹائم ہی نہیں ملنا جے دکان کھولاں۔ بس تساں پتہ زندگی ایسی ہوئی کہ نسو اج دوڑو تائی چ۔ اس ٹائم سلنڈر بنی چکے آں، صحیح مضبوط آ، ٹہنا نہیں چاہینا۔ چلو جی چلنے آں۔ کیا کیا چیزاں آنیاں؟ کتنے ہزار روپیہ دے جلے؟ 4000 روپیہ۔ چلو جی، میں ہن دیہاڑ پئی گئی، جلے آں۔ دکاناں نیاں چابیاں لوڑاں، چابیاں وی لبھی گئیاں۔ اج جلنے آں، دکان وی کھولنے آں۔ تساں دسنے آں کہ موٹرسائیکل چلانے اے موسم بڑا زبردست آ، نہ گرمی نہ سردی۔ جسلے موٹرسائیکل تساں کھڑنے ہوسو نا، ٹھیک ہے، ہوا لگنی جسلے موٹرسائیکل پر، بڑا ہی سکون اچھنا آ۔ ٹھیک ہے، اس ٹائم ادھر تکی سکنے ہو، ہر طرف ہن بوٹے جڑے او انہاں پر پتے اچھنے شروع ہوئی گئے۔ اے چیک کرو، ماشاءاللہ موسم بہار آئی گیا۔ سب زیادہ می پسند ہے موسم بہار، یا زیادہ می سردیاں پسند ہیں یا موسم بہار پسند آ۔ اساں چلنے آں لانکے نی چڑھائی۔ اے جڑی چڑھائی بڑی مشکل ہی، ادھر تک چیک کری سکنے ہو کتنے موڑ ہے۔ اتھوں گڈیاں، موٹرسائیکل، جڑے بندے ہیں نیا اچھا نا، اتھوں گڈی موٹرسائیکل اس نے ٹالنا ڈرنا ہے بڑا۔ اچھا جی، تساں دسنے آں کہ اگوں گڈی وی آئی گئی ہے، تے روڈ وی سوری ہے۔ اے بڑا کم خراب ہے، ساڑی روڈ اتنی مطلب سوڑی ہے نا، موٹرسائیکل وی بڑے مشکلاں نال گزرنے۔ سورج او دا، اساں جلنے آں، سلنڈر چونے آں، تے بھائی ہوراں فون کیتا، انہاں نا ایک دوست آ، اس کول موٹرسائیکل کونی، ٹالی میرا کراس ہی لتا، تے بھائی ہوراں نے پیدل اچھنا پیا، اسی چاہیے نہ چاہیے۔ تے میں چلو سلنڈر پہلے چھوڑساں، پھر جلی اسی چانے آں۔ الحمدللہ اس ٹائم آئی چکے ہاں، تے ہن کرانے خط، بال تاں نہیں کٹانے، خالی خط کرانا۔ اج ویسے چیک تکنے ہوسو دکان چینج ہوئی گئی، اس گلی پرلی دکان اج بند ہی، تاں بھائی علی بیمار ہے، تاں اج نکے علی صاحب بال کٹن لے، بڑے بیمار ہے۔ بھائی عتیق آئی گئے سے، تاں اس کے بعد پھر میں خط بھی کرایا، تاں انہاں نے او خط کرانے پے سے آنے پلوٹاں چ سو۔ میں چلو ٹھیک ہے، او تساں اے دسنے کہ جڑا موٹرسائیکل اپنی دکاناں نے سامنے تک لاساں، دکان کھولاں پر ہن نہ کھولی سکنا کہ بھائی عتیق آنے سے میں خط کرائی تاں آیا۔ تاں سلنڈر تساں دسنے آں، 3600 روپیے نا ہوئی گیا۔ پہلے 1300 روپیے نا سا پچھلے رمضان تو پہلے۔ تاں ہن پچھلے دن 2600 سا، یکدم 3600 پر گیا۔ ٹھیک، اے مطلب ریٹ دستی اگا جانے۔ موٹرسائیکل اتھے اساں کھلانے آں۔ ہن بھائی عتیق کی میں میسج بنا، خط کرائی رہی ہو کونی، تاں ہن دکان نہ کھولاں۔ اگر دکان کھولی کنی پھر زیادہ ٹائم لگی جاسی، او آنے سے جلدی جساں پلوٹاں۔ اتھا کافی زیادہ ہے تو نا، یہ جتنے بھی ادھر یہ دکاناں ہی ہیں نا، یہ بارش شارش مارنے نا، ٹھیک ہے، یہ جا کچرا سارا ماڑی دکاناں اگے ادھر آیا وا، مٹی توڑ، او پرلیاں دکاناں بند ہیاں۔ او وی کزن ماڑا لگنا، اس نی ہیاں او دوئے۔ تساں دسنا کہ بھائی عتیق جتھا خط کرانے پے نا، او پچھلا بازار آ، اے اگلا بازار آ، اے جیڑا۔ ہن اتھا میں جلیا، میں ویسے ماڑے دلے چ آ، میں تھوڑا پیدل اساں چلنے آں، سفر کرنے آں، نالے اک پیدل چلنے آں، تساں پتہ صحت وی بننی ہے۔ اس کنے او چیک کری سکنے ہو کہ شام نا ٹائم ہویا وا، سورج تا غروب ہونا جانا۔ تے ہن میں پیدل اگے چلنے آں۔ ایہہ سائیڈ کھلتی وی، ہن پتہ نہیں خط کرائی چکے یا نہیں۔ اچھا جی، اس ٹائم بھائی جی کتھے جسو؟ بس بازار جلنے آں نا جی، ڈڈیال۔ ڈڈیال بازار۔ ہاں۔ ڈڈیال بازار چلنے آں۔ ڈڈیال جلنے آں یا بلوٹا جلنے آں، جدھر ہاں، جدھر وی جلنے آں۔ پھر او تساں نال دساں، جاساں کرے بس ہے۔ اچھا جی، تساں دسنے چلنے آں، میں پیک چلوانا سا، تا جناب مسئلہ انج ہویا کہ زونگ نا پیکج ختم ہونے آلا، اج آخری دن آ، تو میں ہن یو فون پر لواساں، کیونکہ زونگ کافی زیادہ سلو ہوئی گیا۔ نالے بھائی عتیق وی زونگ نا انہاں وی پیک لیا، PTCL دوئے، تا رش اتنا زیادہ ہے اس چوکا وچ کہ باہر جانے راہ ہی نہیں لبنا پیا۔ اساں اتھوں اس طرح چلنے آں، اتھوں اگوں شارٹ کٹ مارنے آں۔ پتہ نہیں چنگی سٹوری ہوئی، میں جوں ہی لتھاں گڈی پروں تے رش پئی گیا۔ ٹری، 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 ٹری کرنے، ٹری، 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 اساں چلنے آں۔ گل اس طرح نہیں کہ آگے، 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 آگے۔ پیکج لوانے آں۔ آ دکان موبائلاں نی، اتھوں لوائی کنے آں۔ میں تساں دسنا، یو فون نا پیکج لوانا سا نا میں، 50 روپیے پیکج مہنگا ہوئی گیا۔ ہر پاسا ہر چیز مہنگی ہوئی جانی۔ آج پتہ نہیں کوئی قسمت ماری یا ماری، جیڑی چیز گھننا، جیڑا کچھ کرنا، مہنگی، مہنگی، مہنگی۔ سٹوری ہے جی، اساں تو گڈی اگے کھلتی ہوئی ہے، جلنے اساں گڈی کول۔ اساں اتھے آئے ہاں، پلاٹاں سارا کم ہوئی گیا، اک کم سا ضروری او کیتا ہوئی گیا۔ اس کے بعد اساں آئے وے ہن کچھ کھائی پی جلنے ہاں۔ تے ہن اس ٹائم اساں، کیونکہ انہاں نی جیڑی چیز ہونی ماشاءاللہ اس نی ٹیسٹ اچھی آ۔ تے اساں چلو اساں اتھا چلنے آں، تکنے آں کیا کچھ کھانے پینے آں۔ تکنے آں کیا کچھ آرڈر دیاں۔ برگر آرڈر کیتے سے تا نان۔ رائس۔ پانی دیو، پانی، ڈرنک نہیں۔ ہن اس سٹورا پر آئے ہاں تے اتھوں چاہینے سیاں چیزاں اے۔ تے میں آ اے چیزاں گھنی جلنے آں۔ میں ہن ٹکری کون آنا چھوڑا، ہتھوں ہتھا لپڑی کھڑساں جلدی جلدی۔ ترے چیزاں چاہینیاں سیاں۔ رش کافی زیادہ ہے اتھا۔ بھائی عتیق گئے ٹھی تے موٹر سائیکل میں آندا سا، میں اتھا سنڈلے کھلائی آ سا۔ اے بل آ، میں ہاں پتہ نہیں کیا چیز سی۔ تے ہن جیڑا نا اساں موٹر سائیکلاں نال لائیاں چیزاں، ہن موٹر سائیکل اتھوں دبانے آں تے گھر پجنے آں جلدی جلدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے نا چنگا شغل ہے، آنی موٹر سائیکل کھلیا جوں ہی تے میں لین لگا تے اے لایا سا سلنڈر تے نال سا بیلٹ۔ تے سلنڈر ہمارا پیر ٹیکن ہویا، ادھر سٹینڈ کون لایا سا تے موٹر سائیکل پر تن گیا، ٹٹھا آ، اتھا آڑکی لگی ہے، اس بعد اتھا گٹھی وی لگی آ۔ اے تیل وی موٹر سائیکلاں ڈلی آ۔ خیر شکر الحمدللہ بھجنیاں بچی گئی بادشاہ۔ اساں نا کتا آ نا، نخرے نا اے روٹی کھانا آ۔ ہائے ہائے، بڈھا ہوئی گئے۔ دو کتے اساں رکھے، اک اے آ، اک او دوسرا پہلے تساں تکیا آ۔ اے وی روٹی تکو نا، مجازاں نال اے وی کھانا آ۔ ماشاءاللہ، اس ٹائم آیا میں مامے نے گھر رات تے شب قدر کرنا پیا۔